السلام عليڪم دوستو دوستو پيش خدمت آهي ٻني پڇم جي ڏاهي ڏات ڌڻي محترم ڪلادر متوه صاحب جي ڪاري ڏونگر جي حوالي سان لکيل هي آزاد نظم نظم جو عنوان آهي ڪارا ڏونگر تون ڪارو نه پر موچارو آهين منهنجا سهڻا ۽ سندر ڏونگر توکي ڪارو ڏونگر ڪنهن ڪار ڄڀي ئي نالو ڏنو هوندو يا شايد اونهاري جي لڪن ۾ تنهنجي لڪن جي ور چڙهي ڪنهن واٽهڙوء جي منهن مان اهو پٽڻو پاراتو نڪري ويو هوندو. ان وقت تائين شايد ادب اڃا اکيون ڪونه کوليون هونديون. اديبن پنهنجن ارمانن، ادمن، اميدن ۽ آشائن کي لفظن جو روپ ڏيڻ شروع ڪونه ڪيو هوندو. يا شايد توکي دل سان ڀانئيندڙ ڪنهن اديب جي اک تو تي نه پئي هوندي. تون ته سراسر سونهن آهين، سراپا سونهن جو پيڪر آهين. تنهنجون رعنايون رنگتون راحت ڏيندڙ آهن. تنهنجون حسناڪيون هانء ٺاريندڙ آهن. تنهنجا لڪ، لنگهه، پٿريلا، اوکا ۽ اڙانگا ڀلي آهن، پر سڪ ۽ ڇڪ وارن کي، تنهنجي ديد جي ديوانن کي ان سان ڪو به فرق نٿو پوي. اهي ته ڪنهن به حالت ۾ اهي پر پيچ پيچرا پار ڪري تنهنجا درشن پسن ٿا. وڻ ولين سان ڇانيل تنهنجون اتاهيون چوٽيون ڄڻ بادلن ۽ آڪاش سان سڙٻاٽن ۽ سرگوشين ۾ روح رهاڻ پيون ڪن. تنهنجي هر هڪ وڻ، ول، پٿر، پهڻ، ٽوڪ، ٽوڀي، لڪ ۽ لنگهه کي ٻڌائڻ لاء پنهنجي ڳالهين جا ڳوٺ آهن. تو ۾ آکيرو اڏي ويٺل پکين پرندن وٽ حبا خاتون جي رچيل گيتن جهڙا گيت آهن. ساوڪ سان ڇانيل تنهنجي وادين جا پٽ پوٺا مخملي چادر کان به ملايم محسوس پيا ٿين. سانوڻي رت ۾ هلڪي رمجھم رمجھم واري رڌم ۾ برسندڙ بوند جي سر ۽ سنگيت تي هوا جي هندورن ۾ لڏندڙ لمندڙ اهي حسين گل ڄڻ گپت ۾ ڪا گفتگو ڪري رهيا آهن. شايد تنهنجي انهن گلن جي لوڏ کي ڏسي ڪنهن شاعر چيو آهي ته هوا گل هوا ۾ گل ائين ٿا لڏن ڪو ها پيو ڪري ڪو نه پيو ڪري هوا ۾ گل ائين ٿا لڏن ڪو ها پيو ڪري ڪو نه پيو ڪري ڳالهيون ته آهن الا جي ڪهڙيون ڪو ها پيو ڪري ڪو نه پيو ڪري تنهنجي دامن ۾ ٽڙل اهي گل ته ڳاڙهي اجرڪ تي ڇريل ڦلين جيان پيا ڀاسن ته ڪي وري ڪنهن وينگس جي چولي تي چٽيل ٽڪن ٽورن جيان پيا سونهن. تنهنجي پٿريلي ڪک مان آبشارن جي انداز ۾ ڪل ڪل ڪري وهندڙ پاڻي ڪشمير جي ڪنهن جهرڻي کان گهٽ ڪونهي. توکي مولا گنوارن، ميهارن، اوٺارن، ريڍارن ۽ ٻڪرارن جي جيئڻ ۽ جياپي جو وسيلو بنايو آهي. سندن تنوارن، ڪوڪارن، ڪٽڪارن، نالن ۽ ڀاڀن جي پڙاڏن سان تنهنجون واديون گونجنديون رهنديون آهن. تنهنجي هنج ۾ ٻارن جيان کيڏندڙ ڳوٺڙن لاء تون هماليه آهين. تون سندن اجهو، اوٽ ۽ آسرو آهين. تنهنجي پهاڙن جي پڙن هيٺان به الاء جي اڃا ڪهڙا ڪهڙا خزانا لڪيل آهن. سچ پچ ته ته تون لاثاني آهين، تون پڇم جو جگري ۽ جاني آهين. توکي ڀلي ڪنهن ڪارو ڏونگر نالو ڇو نه ڏنو هجي، پر تون ته منور ۽ مورڇل آهين، موچارو آهين. سراسر سونهن آهين، سونهارو آهين. ڪارا! توکي ڪلادر جون پرنشون ۽ سمن جا سئو سئو سلام.